دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں۔ ہر کجا ءُ ہر ہندا نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہار ءَ بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی منی دیما یک بتلے کہ اے بلوچی ءِ باز نامداریں بتلے ءُ اے بتل ءِ بابت ءَ جتا جتا کسہ آرگ بی۔ ءُ ما وتی یوٹیوب چینل ءِ تہا ہم اے بتل ءِ پژدر چہ جتا جتائیں کتاباں زرتگ ءُ شمئے دیما آورتگ انت۔ کہ چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہیں۔ یکے و اے بو، دومی اے ہم گوشنت کہ چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر بورانی چراگ جاہیں۔ نوں ادا مردم حیراناں کہ اے گوریں یا بوریں۔ من رشید خان ءِ کتابے کہ آئی نامیں بتل، گوشتن، پژدانک ءُ گنٹ کہ 2010 ءَ چاپ بوتہ اے کتاب ءُ وفا لبزانکی مجلس تمپ ءَ اے کتاب شنگ کتہ۔ رشید خان ءَ کتاب ءِ تہا نبشتہ کتگ کہ بور گوشنت اسپ ءَ ءُ گور گوشنت خچر ءَ۔ نوں اے بتل ءِ پژدری کسہ چی انت؟ ایشی ءِ تہا رشید خان نبشتہ کنگا انت کہ بالگتر یک کوچگے، کوچگ ءَ ہور بیتگ، کوچگ ءَ کشار کتگ، میرو بالگتر ءِ مستر ءُ کماش بیتگ۔ میرو ءِ لڑ، میرو ءِ لشکر بیتگ۔ بالگتر کہ وہدے کشار بوتگ، گڑا میرو ءَ لڑا چہ گوراں رکینتگ۔ چتو؟ تیرکمان ءِ سرا آئینی نیزہ جتگ انت، گور تراس داتگ انت یا تپنگ جتگ انت۔ میرو گوں لڑا برجاہ بیتگ۔ وہد کیا نہ گپت؟ میرو وہد ءَ گپت۔ پیر ءُ عاجز بوت۔ میرو ءِ لڑ چہ میرو ءَ سست۔ میرو ایوکا لٹ ءَ جک دیان کوچگ ءَ چاران ءُ پیداک ات۔ دو مساپر ءَ دیست میرو وہد ءَ گپتگ۔ گڑا بتلش کارمرز کت، چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہیں۔ میرو چہ استاں ہلاس انت۔ بالگتر ءِ پان پاسی ءَ کئے کنت؟ بالگتر الم گورانی چراگ جاہیں۔ ایشی تہا اے بتل ءَ کہ ما گور ءِ گال اشکت یک جاگہے گورانی کنڈگ۔ بالگتر ءَ دیم پہ پنجگور ءَ کہ روئے دو کنڈگ انت۔ دو کنڈگ مردم شمئے دیما کانت، یکے ماتیں گورانی کنڈگ انت ءُ دومی چکیں گورانی کنڈگ انت۔ ءُ اے شما ہر کسا دیستگ انت۔ نوں ایشی ءِ دگہ پژدری کسہ یے کہ استیں رشید خان دیما کاریت ءُ آئی ءَ مئے وانوکانی دیما پدر کنت، گوشداروکانی، چاروکانی دیما پدر کنت کہ بالگتر ءِ ہمے دمگ کوچگ ءُ کشار بوتگ انت۔ گورے یک ماتے ءُ چکے پہ کشاراں دز بوتگ۔ کشارانی واہند ءُ واجہ ہمے گورانی رندا کپتگ انت۔ ماتیں گور، ماتیں گورانی کنڈگ ءِ بنا جتگ ءُ دورش داتگ ءُ ہمے واسطہ ایشی ءَ ماتیں گورانی کنڈگ گوشنت۔ اے شرپمنداں مشہوریں نامداریں کنڈگ انت۔ پدا چک بزاں چکیں گورانی کنڈگ ءِ بنا جتگ ءُ دور داتگش ءُ پمیشکا اے چکیں گورانی کنڈگ ءِ نام ءَ آشکار انت۔ چرے گورانی کنڈگ ءَ چہ گور وتی شکل ءُ دروشم ءَ ظاہر انت ءُ ثابت انت کہ گور گوشنت خچر ءَ ءُ وکشی ءُ جنگلی یک رسترے۔ تا آؤکیں دگہ بتلے ءَ وتی کستر ساہ خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔